قدمه بشكل سيء جدا. المرة دي مودريتش لازم بقى يكون توقع اكتر، واتلعبت وادي اسينسيو الهدف الاول. يا راجل يا راجل يا راجل، سيبها للي يسجل. سجل اخيرا الفارو موراتا، يفعلها موراتا، يسجل النادي الملكي. العجلة تدور وموراتا يسجل، والهدف الأول يأتي في الدقيقة 60. سيرخيو ألفاريز تألق في أكثر من كرة لكن أخطأ أكثر من مرة. مودريتش يتوقع، يمرر إلى إسينسيو، وإسينسيو أضاع الفرصة، ولكن اللاعب موراتا يسجل أخيرا والكل يصفق لأن موراتا سجل أخيرا بعدما سجل زي ما قلنا يعني الهدف الودي، لكن النهارده الهدف الرسمي ضيع ماركو اسينسيو، ولكن الفارو موراتا بقى تاتي له الفرصة ليسجل ويفتتح مسلسل الاهداف في مباراة اليوم باقتدار، بانتظار، بشغف، بحب، وايضا بضغوط كبيرة. يسجل الفارو موراتا. قال لها ايه؟ قال لها ادخلي بقى، ادخلي، الكره تعاند، ولكن موراتا اجتهد وسجل. 11 في هذه البطولة بعد ما حقق الديسيما العاشرة 2010. التعادل يأتي عن طريق اللاعب أوريانا. شوف هنا بقى المساحة الموجودة، وجيديتي إلى أوريانا، وفابيان أوريانا يسجل في هذه اللحظات هدف التعادل في اللقاء في الدقيقة 66. خطأ في وسط الملعب، خطأ كبير جدا وصعبة طبعا على كاسيا حارس المرمى. يأتي التعادل 1-1. شوف هنا اللمسة، ادي باص جيديتي، ودور يعني الدفاعي من جانب توني كروس، ومارسيلو حاول حقيقة يسجل لاعب منتخب تشيلي الهدف في هذه اللحظات. ادي امامنا هنا سجل هدفه في هذه اللحظات، هدف التعادل. موراتا في الدقيقة 60، أوريانا يعادل في الدقيقة 66. مرة ثانية هجمة حلوة، وادي انطلاقة خيمس رودريجيز. فين خيمس رودريجيز بتاع كأس العالم عام 2014؟ ادي امامنا الكورة، لوكاس فاسكيز صلح كورة للخلف، توني كروس، يا ولد يا ولد، لا يفعلها إلا الألمان. هذه الكرات لا يفعلها إلا الألمان، الإرادة ألمانية. وتوني كروس الألماني نجم فريق ريال مدريد يأتي بهدف في وقت صعب، في وقت قاتل، في الدقيقة 81 يأتي بهذه اللمسة الجميلة. لكن assist ايه من لوكاس فاسكيز، انتظر قدوم توني طبعا كروس امامنا اللي بيسجل في هذه الكرة في هذه اللقطة. سجل في بلباو العام الماضي، كان قد سجل ايضا في موسمه الاول في مرمى رايو فايكانو وفي مرمى سيلتا. بص شوف الكرة الماضية، ادي خيمس رودريجيز اتقطعت من الارجنتيني، راحت الى لوكاس فاسكيز. المرة دي بقى توني كروس امامنا عاملها، توني كروس حلوة حلوة زي البلياردو في القائم الايسر ثم في الشباك، لتعلن عن بصعوبة كبيرة، ويتقدم الريال بلمسة النجم وبذكاء توني كروس الحقيقة في هذه الكرة. عملها بذكاء، لحط قوة، حاطط فيها بطن رجله.